بسم آبن والدن منفس قدسن حدا أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين جابير آب أبونا جابير والد سسفانا جابير منفس قدس قداسينا سلزخونا نمسقنو بروخ علة سنبت عرفتي سنبت حداسي سنبت قداسي يقبرلنا قدمين باب كاب نبي إساياس كاب معرف إسران كلتن كاب فقدي عسرتو تجعاتي نشبنا استوهابي متنققتا كاب سفرخا خسقوكا ايه كاب شمتكا دما خسعركا ايه إلكا نقرو بلني إزابير نشبنا خمزبولو إذ نقرزي مستفزمي نبارياي إلياكيم ودهلكيا كتوعو ايه كميس معاركا خلبسو معطقوها خعطقو سلطانكا نابيدو احليفي خهبو ايه نسون نتوم أب يرسالمن أب يهودان زنوبرو أبو خخوون إيو أفتحتتي خابزر داويد زخونا نقوس كوينو بعال مولو سلطان كم زخوون كغوبرو إيه نسو خفت كله زعاتسو يلبون نسو خفتن كله زعاتسو يلبون نسو خعاتسو خلو دما زخفت يلبون كم صواريت أبدالدور سفرا ختخلو إيه نبيت أبوون زفان كبري كخوون إيو كاب مزمور 138 صلوت مسغانا أوغزيابهر بمولو لبي امسكنكا اللخو أبكيد من ملاختي خم مزمور مسغانا زمرلكا اللخو قال كان سمكان عبي كم زخوني أريخاي خامو ناب قدوس مقدس كأبي لغ سجد نسمكاون سلم حرت كان حق خان إلي خمسغنو إيه مسوع كوها ملسكا لي بحيلخا أبرتع خاني أوغزيابهر كلهم نقستات مدري نتذهب كايا تسفا سميعهم كمسجونخا إيوم بزعبا قبرتات كان بزعبا تعبي كبرخان كزمرو إيوم إجابير لعلو كان تغوني نتحوتي حاليلو نعبو يقنا قابر حوق يلاليو بما كان مكرا كان تقدكو نسخات حلواني نخورات ألاتي تقاومو بحيل خاون تدقفني وإجابير تسفاتات كاخت فسمين لي إيخا محرد كاون نزل عالم إيومو نفطراتكا أي تحدقو كالاي نباب كاملغتي هواريا باولوس نفسب روما كمعرف عصرتو حادي كافقدي 33 مسغانا نأملاخ عواتين حاتين أي هبتي أملاخن تبابون فلطاتون كندي عميقيو نفردو زمرمرو كمرمرو زغيل يلبون نمقدو سعرو زغيلون يلبون حساب إجابير زفلت من إيو ويمن إيو زماخرو ناملاخ كقدم قلي زهابو أمو زفديو من إيو غنياتو خلو خاون باون ناون إيو ناون زل علم كبري خنو آمين نايلو مونجيل كا وونجيل ماتيوس كا معرف 16 كافقدي 13 كريستوس ود أملاخ مخانو بيتروس مسكري يسوس أب هاجر كيساريا نا فيليبوس مسبتحي سبات نود سب من إيو يبلوو إلو ندك مزامرتو حتتم نساتم لما قليوم يوحنس متمق قليوم إلياس قليوم إرمياس ويدما حد خاب نبيات إيو زبلو اللو بلوه نسخاتكم كي من تبلوني بلوم سمون بطرس دما نسخا خريستوس ودهي أو أملاخ إخا إلو ملسلو يسوس دما سمون وديونا لتأب سمايات زولو أبوي دا أمبر سغان دمن أيقلت الكان أمو بروخ إخا إلو ملسلو أنا خاب لكا اللخو نسخاب إتروس إخا أبلع لزخو حيزي دما نمت خرسياني كهانسا إيه دقيتا سيول دما أيكحيلوان إيوم مرهوتات من سمايات دما خيبكا إيه أمدرز أسر كايو أفسماي أسور قوون إيو أمدرز فتح كايو خا أفسماي فتوح قوون إيو تحرزين السو كريستوس كم زخوني حدا قواخي نقرو نكو زممتو أتنقاقهم وزي بسرات وينجيل قويتانا إيو بحق فقرات حواتين حاتين رسالك أنا باباس نزي بوتا ناي أبونا بطرس حزم زلو وتروخ نسألي اللهم كما يتحلف النزوها ومزلو خطري وتقول خبزي تقدم يستنكفن النسيو كما يبسخاب بطرس يخا قبل علي زخو حزي دما نبي تخرسياني كهانس آئي
ስለዚህ ትመንነት ናይ ክርስቶስ ስለዝፈለጠ ምዑ በአምሳሉ ኻትመንነቱ መን ዝኾነ ይነግሮ ኣሎ ንጴጥሮስ በሓደ እዋን ጴጥሮስ ክልተን ተገልጾ ይረክብ ኣሎ ፍቁራት ሕዋቴን ሓቴን አቦና ጴጥሮስ ሓደ ኢየሱስ መን ዝኾነ እቲ ክርስቶስ ምዃኑ ክልተ ቃላታዊ ጥቀም ንስኻ ክርስቶስ ወዲ ህያው አምላኽ ክልተ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው አምላኽ ኢኻ ስለዚህ ዝኽልቲኡ ዝተገለጸሉ ብዛዕባ ኢየሱስ ናዝራዊ ሓደ ካልኣይ ካብ ብዛዕባ ርእሱን ጴጥሮስ እቲ ኸውሑ ምዃኑ ኣብዚ ኸውሑ ዝኻን ቤተክርስትያን ከም ዝሃንጻሞ ዝቀዳማይ ርእሰ ሊቃነ ጳጳስ ናይታ ቤተክርስትያን እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ሓቂ በዚ ኻት ሓላፍነት ክንጽልየሎም ዘለና ተኻላይ ነጥቢ ናብቲ ተገልጾ ናይ ኢየሱስ ክንመጽእ ፍቁራት ሕዋቴን ሓቴን ኩላትና በአብ በወልድ መንፈስ ቅዱስ ተጠመቕና አባቲ ሓውና ተጠመቐና ኣብ ህፃንነትና እዘን ክልቲአን ንኽንፈልጠን እዩ من اتيز ولد اب ولد مريم نبلو تايزغونه من تنفلت اتي كريستوس مخانو حدا كلاي اتهياو ود املاح مخانو فقرات حواتين حتين زيو او يتستافينا ناتنا كم عليت ادم فقرات حواتين حتين كمي مفترنا اغزابير باران بامثالنا يقدس سلاسي سلازفطرنا درو غروم سباونت ايو توهيبنا سب مخان غروم نصبراق نايت غرما املاح نصبراق نايت صباقي املاح نصبراق نايت عبيت املاح ايو نزغانونا مريم ابزي نبعلو زلنا بعالنا انونا مريم ففلستا نفسيني اغزابير تعبيو منفسيك اب املاخي مدحني باهي بلو قتل كلا تبهتا تقلصن كلا نريو تنصبراق ስለዚህ ነጸብራق زحده كلاي اتي ክርስቶስ ኢኻ ክርስቶስ እቲ መሲሕ እዩ እዚ ፍቁራት ሕዋቴን ሓቴን እትቀድሕነና ዘለዎ እቲ ተስፋና ንሱ እዩ እቲ ወልደ አብ ወልደ ማርያም ፍቁራት ሕዋቴን ሓቴን ስለዚህ ንሱ እቲ ተስፋና እቲ መሲሕ ትዘድሕን ምዃኑ ክንፈልጥ ካብቶም መክሮና እዩ ካብቲ ጸጋ ጥምቀት ጀሚርካ ተሕራይ ኣብቲ ናይ መጀመርያ ምስጢራት መሰረታውያን ምስጢራት ዘለው ጥምቀት ቅዱስ ቁርባን ሜሮን ፍቁራት ሕዋቴን ሓቴን ምስ ገበርና ሰለስቲ ሙሉእ ክርስቲያን ኢና ምስክር ዝኽእል ክርስቲያን መን እንታይ ዝኾነ እዚ ክርስቶስ ወዲ ህያው አምላኽ ምዃኑ ከምዚ ጴጥሮስ አቦና ዝምልሶ ዘሎ ኣብቲ እዋንቲ ፍቁራት ሕዋቴን ሓቴን መጀመርያ ግዜ ስለዚህ ንሱ ክንምስክር እዩ ክርስቶስ ወዲ አምላኽ ምዃኑ መስከረ ይብል ጴጥሮስ ምዃኑ ጴጥሮስ መስከረ ሎሚ ኸዓ ፍቁር ሓወይን ሓፍተይን ኣብ 2026 ኣነ ንስኻ ንስኺ ብቃላትናን ብህይወትናን ክንምስክሮ እዩ ክንነብሮ እዚ ክርስቶስ እዚ ኣብኡ ስታፊ ኣሎና ከመይ በትናቱ መስቀልን ሞትን ትንሳኤን ኣካል ናይቲ ህይወት ናይ ቅዱስ ስላሴ ኮይና ኢና ስለዚህ ንሱ እዚ ህይወትና እዚ ትምልኣት ንዓና ዝህበና ልባትና ከዓ ኣብኡ ክሳዕ ዘዕርፋ ከምቲ ቅዱስ ኣጎስጢኖስ ዝበሎ عرفت يبلن ناتينات كانت كي بروحا وي برخت حفتي نكلاتنا سب ناي نفسو كفنا ስለዚህ ነዝኽ ገለጸሉ ኸሎ ወድስ ህያው አምላኽ ኢኻ ስለዚህ ኣብቲ ውሉድ ኣብቲ ወልዳ ወልደ ማርያም ኣው ውሉድ ሓው ሓፍቱ ንኸውን ፍቁራት ሕዋቴን ሓቴን በትናቱ ትንሳኤ መስቀልን ሞትን ትንሳኤን ፍቁራት ሕዋቴን ሓቴን ካባና ኣይኮነን ብሱታፌ እዩ እዚ ፍቁራት ሕዋቴን ሓቴን منزين خجلت اتقدم عين باب تداريخهم عبي مسكانا يقرب أبونا باولوس عبي مسكانا أيه إلوخ حتى أملاقن تبابون فلتأتن كندي عميقيو نفردو خمرمر زغيل يلبون نما قدو كي أسرو زغيل وين يلبون حساب إجزابير زفلت من إيو ويس من أما خورو نأملاح كقدم قال زهاب أمه زفديو من إيو مغنيات كله يبل خابون باون ناون إيو كله سنفترت بملوب كله خواون كاب أملاح باون بخرستوس ناون بخرستوس نأملاح إيو ناو نزل عالم كبري خنو أمين إلي زازم فقرات حواتين حتين بحق زيت هيوتنا زيت أمسكين ناخن ودو زين خال بس مغنيات زي جنا خن عب خلنا بتت كمسانات صلوات كمرانا خلوا عناتي وأملاخي سجدل كعلقو بفصوم لبي فتوى كعلقو كنيس فتر كانن كريستيان كنيس جبر كانن يبل
ንዝፈጠርካኒ ሰብ ጌርካ ስለ ዝፈጠርካኒ ክርስቲያን ካ ኣብ ክርስቶስ መልኣት ስለ ዝሃብካኒ እዩ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን በዛ መዓልቲ ኣብርኽ መዓልቲ ኣውዕለና ንብል ንጎኾን ከሎ በዛ ለይቲ ልዋም ለይቲ ሕድረና ከዓ ንብል ምሸት ክኸውን ከሎ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኩሎም እዚኦም ነቲ ምስጢርና ህይወትና ዝገልጹ እዮም ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ነዚ ክንነብሮ እምበኣርከስ ኣብቲ መዓልታዊ ህይወትና ኣብ ግብረ ፍትሕን ኣብ ግብረ ሰናይን ክንጽመድ እሞ ህያው ክርስቶሳውያን ክገብረና ከመይ ባውን ኣብኡ ልሙስ የልቦን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ህይወት እዩ ዘሎ ዘፍሪ ህይወት 30-60 ሚእቲ ዘፍሪ ህይወት ፍቁራት ኣሕዋተይን እንታይ ዘፍሪ ፍትሕን ፍትሓትን ዘፍሪ ፍትሕን ሰላምን ዘፍሪ በዚ መገዲ መሳርሒ ናይቲ ጨው ምድርን ብርሃን ዓለምን ናይ ክርስቶስ ዘንጸብራቕ ክንከውን ምእንቲ እሞ ኣብ ዓለምካ መሳርሒ ፍትሕን ሰላምን ክንከውን ብጭቡጥ ግብረ ፍትሕን ግብረ ሰናይን 30-60 ሚእቲ ዓዚዙ ዝዛሪ ምእንቲ ክንከውን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ሓቢርና ንጸሊ ኦ ጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽልኢ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጅን ወትሩን ንዘላለም ዓለምን ኣሜን